بازیں مردم دومی نکاح کنیں، واجہ سنت ایں۔ نو آ و خیر سنت ایں، اجازت ایں، بلے پدا وتی چکانی سرا ظلم کنگ اولی یا کہ دومیگ بی، اے کجا سنت ایں؟ دین اسلام ءَ مثلاً اجازت داتا کہ مردم باز جنین بگی، جن بگی۔ آیا سنت ہمشیں کہ باز گرگیں یا سنت ہمشیں یکی بگی؟ علماء گیشتر، جمہور علماء گوشاں یکی۔ الا کہ ہما حالات کایاں تو پدا دگرے گرے۔ بلے اے نہیں کہ تو اے حکم سرا ناوش بے۔ اللہ حکم، اللہ اجازت داتا تو آئی اجازتی قبول بکن۔ جنینے مردینے تو آئی قبول بکن۔ اگرچہ اے فطری چیزے، انسان ءِ، جنین آدم ءِ دل تہا آ اے چیزا نہ منی، فطرت ءَ ہستیں، آ شراکت داری نہ منی، بلے اے نہیں کہ آ اللہ ءِ حکم سرا اعتراض کن، آ مردین سرا اعتراض کن، بلکیں کہ اوشی تو ہنچینے تو منی حق نہ دیے تو دگرے بگرے باریں چون بے۔ آئی سرا اعتراض کن، بلکیں بلے اللہ ءِ دین سرا اعتراض نہ لوٹی، تسلیم کنگ لوٹی۔ ہمے ڈولا دگہ درستیں احکام ہستاں۔ دین اسلام اگر اجازت داتا دومی جنین گرگے، آئی ہم شرط و شروط ہستاں۔ اے نہیں کہ اولیگا یلہ کن اور ضائع بکن، آنی حقا مدے اور دومیگا بگر، نہ، اے جائز نہیں، اے ظلم ایں۔ اے جائز نہ ہچ ڈولا۔ چمو استا، آئی شرط و شروط ہستاں، یکی ہمشی کہ انسان مالی قدرت بہ بی۔ نو یکی وتی لوگ جند شام نے، وتی چکانی خرچ در نیے، ہمے کہ ہستنتے۔ نو شما دگہ یک سانگے کناں، آئیا اے چیزے چے نیست ایں، پرچے کہ آئیا اولاً ہمشی کہ شانی حقا بدے، ہما گنجائش مطابق ہر کسے، اے نہیں کہ ہر کس سیر بکن، ہر کس وتی گنجائش ءَ۔ نو ہا ہمے شپ روچ ءَ پہ مصیبتے درگیجگاں، شپ ءَ برے ہستے، برے نیستے، برے چکانی حق ضائع بیگایاں، وانینتش نہ کن اور صحت وغیرہ آ چیزے علاج کت نہ کن۔ یعنی اے انسان سرا فرض ایں، وقتی کہ انسان نکاح کن، اے سرا فرض ایں، جنین ءِ ہما حق کہ ہستے، ہما وتی قدرت مطابق بداں، چکاں بداں۔ نو اے چیزے آئی مال نہیں، بلے ہنگا گوشی من دگری روں گراں، دگہ سانگے کناں۔ اے چیز نہ، بلکیں شرط ہمشی کہ تو استطاعت بہ بی، بدنی و مالی، اور دومی ہمشی کہ تو عدل و انصاف بکن، عدل و انصاف بکن۔ بازیں ما مردم دومی نکاح کنیں، واجہ سنت ایں۔ نو آ و خیر سنت ایں، اجازت ایں، بلے پدا وتی چکانی سرا ظلم کنگ اولی یا کہ دومیگ بی، اے کجا سنت ایں؟ اے سنت نہ ایں، پدا ظلمے بی، ناجائز بی۔ تو اے چیزاں، اے چیز ہستاں، بلے اے نہیں کہ انسان ہما اللہ ءِ حکم کہ اللہ اجازت داتا، نو ہمیش سرا اعتراض بکن، پرچی اللہ اجازت داتا، دو سیر کنگے، دو سانگ کنگے، اشیا من نہ مننا، انکار کن، اے کفر توکا انسان روتے۔ چمو اسا اللہ رب العالمین قرآن مجید ءَ گوشی، اللہ و اللہ رسول فیصلہ مردم تسلیم بکن۔